السلام علیکم۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل، میں عبدالنور محسن سلطان۔ اڄ سئیں ایکسپیریمنٹ کرݨے سئیں۔ اے چا تے آئے سے 5، 5 والے سکے، 5، 10، 15، 25، 30۔ اے اتھاں رکھیسوں ٹرین والی پٹڑی تے، تے ݙیہدے سئیں انہاں دا کیا حال تھیندے، تے ول تہاکوں انہاں کوں واپس ݙکھیسوں۔ اے پتہ کیا نہیں ہݨ ٹرین ایں اتے آندی ہے یا اوں اتے آندی ہے۔ اساں کھڑے سے ٹرین دا انتظار کرݨے تے تہاکوں ݙکھیندے سے کیا انہاں دا حال تھیندے۔ ویڈیو ݙکھاؤ۔ اے سئیں ٹرین والی پٹڑی تے اساں رکھ ݙتے 5، 5 والے سکے، تے ہک انہاں تے رکھے سے، ݙو انہاں تے، تے ݙو انہاں تے، ݙو انہاں تے، ہک انہاں تے۔ تے ہݨ اساں کرݨے سے ٹرین دا انتظار۔ ݙیہدے سے کیڑھے ٹرین آندی تے کیڑھی سائیڈ تے آندی ہے۔ ول ݙیہدے سے بھئی سکیاں دا کیا حال تھیندے۔ تہاکوں ݙکھیندے سے ول۔ ادھا گھنٹہ تھی ڳئے سئیں ٹرین دا انتظار کرݨے، ٹرین حالی تک نہیں پڄدی پئی۔ تے موٹر سائیکل کھڑا تھئے اتھاں کر۔ اے جا ہے پئی سئیں بہاول پور راما پھاٹک دے نال۔ او ݙیکھو، او کزن میرا او تھک تے ٻیٹھا جا اتھاں کر۔ تے میں کھڑا کھڑا ٹرین دا انتظار، ݙیہدے سے جو کیڑھے ٹرین آندی ہے۔ اڳے پچھے ویسے ݙٹھا ونڄے نا، ٹرین ہر ویلے 5 منٹ بعد ٹپدی کھڑی، لیکن اڄ پتہ نہیں ٹرین کوں کیا موت پے ڳئی، حالی تک نہیں آندی پئی۔ ݙوہائیں پتہ نہ ایݙوں نظر آندی پئی، نہ ایݙوں نظر آندی پئی۔ او دور دور تک۔ آؤ سئیں، اے لائیو سئیں ٹرین کوں ݙیہدا ٻیٹھا جو کتھاں آندی پئی، ڳولینا پئے، کیڑھی ٹرین کیڑھے پاسوں آندی پئی ہے۔ ہاں سئیں بھائی جان، کیڑھی ٹرین کتھاں آ ڳئی ہے؟ نظر کجھ آندا پئے؟ جی بھائی جان۔ کتھاں آ ڳئی ہے؟ یا حالی پتہ نہیں لڳدا؟ بھائی جان، پتہ نہیں۔ اپݨے کولوں دور ودن، کوئی خانیوال ودی ہے۔ نہ، نہ، جیڑھی نال ودی ہے، اوکوں ݙے، خانیوال دے پترا۔ حالی تک سئیں ٹرین کائنی آئی۔ تے گھنٹہ تقریباً تھی چکے ساکوں، حالی تک ٹرین کائنی آئی۔ ݙیہدے سے 10، 15 منٹ ٻیا انتظار کرݨے سے، ݙیہدے سے ٹرین آندی ہے ٹھیک، نہ تاں ول نکلدے سے گھر والے پاسے نہیں والا، انشاءاللہ کل چکر لیسوں تے کل ݙیکھسوں ول۔ کیویں خضر، ڄلوں یا انتظار کروں؟ ہیلو۔ سئیں انتظار تے گھڑیاں تھی ڳئن سئیں ختم۔ تے ٹرین ایں سائیڈ توں آندی پئی مبارک پور والے پاسوں۔ تے تقریباً کم سے کم ساکوں گھنٹہ ہے، پورا 1 گھنٹہ انتظار کرا سی۔ گھنٹے دے بعد ہݨ سئیں ہک ٹرین آندی پئی، تے پتہ نہیں ہے کیڑھی۔ نہ لوکیشن تے ویسے نظر کائنی، پتہ نہیں ہݨ حالی تھوڑی جئی دور ہے، کوئی پتہ نہیں ایں پٹڑی تے آندی پئی یا اوں پٹڑی تے آندی پئی۔ جیویں نال آندی ول تہاکوں ݙکھیندے سے۔ آؤ سئیں، ٹرین سئیں آ چکی ہے۔ سکے سئیں تلے ڈھہ ڳئن تے ٹرین ٹپ ڳئی ہݨ۔ سکے جیڑھے اساں رکھے ہاسے تلے ڈھہ ڳئن تے ٻہوں وݙی ٹرین لمبی ہے ماشاءاللہ۔ ایݙے والا، ایݙے والا، سائیڈ والا، ایݙے والا۔ سکے ڳولݨے دے وچ سکیاں دا کیا حال تھئے سئیں؟ کتھے ہن ݙیکھاں یار۔ ہک لبھ ڳئے۔ ٻیا ݙیکھ۔ ہک اے پئے تھیا۔ ہک اے پئے، ہک اے پئے۔ او تے چھاپے ڳئے 5 روپے۔ آؤ سئیں ول سکے ایویں تھی ڳئے سکے۔ 5 والا سکہ سئیں، تے اے 5 والا۔